نہ ڈی پی او بکھر، آئی جی پنجاب، ڈی I جی پنجاب کوں ہتھ ٻنھ کے عرض کرینداں، میݙی داد رسی کیتی ونڄے۔ میں ٻہوں مظلوم ہاں، میݙے تے ظلم کریندے، میکوں ظلم توں بچایا ونڄے۔ مہربانی ہوسی، میں ہتھ ٻنھ کے عرض کرینداں سئیں۔ السلام علیکم سئیں، میں بستی جویے شاہ دا رہائشی ہاں سئیں۔ میݙا گھر موضع شیخاݨی بستی جویے شاہ چ ہے۔ میں سئیں مظلوم بندہ ہاں، بھائی ہے میݙا سکا، او میں زمین the stay گھدا ہویا ہئی، تقسیم دا دعویٰ ہی سٹا ہویا ہئی، لیکن انہاں اپݨی فصلاں ساریاں واہی ہن، میں انہاں کوں کجھ نہیں آکھا۔ تے میں ہݨ اڄ پاݨی لاوݨ لڳا، میں کاشے نہیں اڄ تئیں واہی، نہ میکوں انہاں واہوݨ ݙتی۔ تے میں اڄ آیا جو میں کہا پاݨی لینداں، اوں آ کے میݙے پتراں کوں کٹا ہے، میکوں کٹا ہے۔ تے میں اوکوں آکھیا بھئی سٹے ہے، تے اوں آکھیا میں نہ عدالت کوں ڄاݨداں، نہ میں کہیں شے کوں نہ ڄاݨداں۔ سئیں میں مظلوم ہاں، میݙی داد رسی کیتی ونڄے۔ میں ڈی پی او بکھر، آئی جی پنجاب کوں اے گزارش کرینداں کہ میݙی اے داد رسی کیتی ونڄے۔ اتھاں اوں آ کے ضرباں مار کے اپݨا کیس بݨاوݨا چاہندا ہے۔ پہلے تھاݨے دے اتے اونکوں کوئی ضرباں نہ ہن، رستے تے اوں ضرباں مار کے تے اپݨے آپ کوں زخمی کر کے تے اتھاں او ڈی ایچ کیو بکھر جو داخل ہے۔ اپیل کرینداں میݙی داد رسی کیتی ونڄے، میں تے بے حد ظلم تھیندا پئے۔ تے میݙے نال بھرا ظلم کریندا پئے، میݙا سکا بھرا ہے، میݙے تے ظلم کریندا پئے، میݙے پتراں کوں کٹا ہے تے زخمی تھی کے ڈی ایچ کیو بکھر اچ آئے پئن۔ اوں رستے دے وچ آپ کوں سر اچ یا سارے زخم کر کے تے او ڈی ایچ کیو اچ میں تے الٹا پرچہ ݙیوݨا چاہندا ہے۔ میں اپیل کرینداں میݙی داد رسی کیتی ونڄے، مہربانی ہوسی۔ میݙا انصاف کیتا ونڄے سئیں۔ میں اپݨا انصاف منگداں، میݙے تے ظلم تھیندا پئے، ہر قسم دا بھرا میݙے تے ظلم کریندا پئے۔ میݙے پتراں کوں اہل علاقہ آلیاں کنوں پچھا ونڄے، اگر اتھائیں میڈیا یا کوئی آوے، آ کے ساری وستی توں گواہی گھنے بھئی مظلوم کون ہے تے ظالم کون ہے۔ تے ساری پوری وستی ایں چیز دی گواہی ݙیسی کہ ایں بے حد ظالم ہے تے ایں ظلم کیتے ہوئے۔ پہلے ایں تے کئی قسم دے پرچے ݙتے ہوئے ہن۔ او اتھاں منڈی دے وچ ہی ایں ہک بھیڑ ماری ہئی، او ایندے تے پرچہ ہے۔ ایں غنڈہ گردی پھیلائی ہوئی ہے سئیں، ہر قسم دا ساݙے تے ظلم کریندا ہے۔ ہے میݙا سکا بھرا، لیکن بھراواں دا حیا نہیں کریندا۔ پہلے میں تھاݨے تے درخواست ݙتی ہے، درخواست گزار تھاݨے تے کیتی ہے سئیں، میݙے تے ظلم کریندا ہے، لیکن اوں تھاݨے کوں نہیں منا سئیں کہیں قسم دا۔ اوں واتی اونویں بھڑن لڑن اوں میݙے نال اونویں جاری رکھا ہے۔ تے تساں درخواست کݙݨ ݙتی ہئی؟ او سئیں تقریباً مہینہ تھی ڳئے۔ مہینہ پہلے تساں درخواست ݙتی ہئی کہ تہاݙی جان کوں خطرہ ہے، تہاکوں مریندا کٹیندا؟ جی، جی، بالکل میں درخواست ݙتی ہے۔ اوں ویلے ہی میکوں دھمکیاں ݙتیاں مارݨ دیاں۔ ایندے ہتھے پستول ہے، ایندے پتر ساجد دے ہتھے ایہو ہے کہاڑی ہے، تے چھوٹا پتر ہے ایہو ظہیر، اوندے ہتھے ݙنڈا ہے۔ ایں پہلے میکوں دھمکایا ہے، میݙے اینکوں ٻالݨ ٻاہروں ݙو ٹرالیاں ٻالݨ پیا ہے، اوکوں بھا لا ݙتی سی۔ یعنی کہ ایں سئیں میݙیاں تاراں ساڑیاں ہن، میݙے گڈر دے جیڑھے پیپ شیپ ہن، انہاں کوں ساڑ ݙتا، ہر شے دی میݙی تباہی کر ݙتی سی۔ تاں ہی میں بھرا تھی کے سہندا ریہاں ایندے ظلم توں۔ مہربانی کیتی ونڄے سئیں، تھاݨہ ساکوں ٻیہل لڳدا ہے۔ اگر اتھاں ݙوجھی ݙو درخواستاں میݙیاں موجود نہیں تاں تاں ہی میں کوڑاں۔ اگر اہل علاقہ میݙی گواہی نہ ݙیوے تاں تاں ہی میں کوڑاں۔ ایں واسطے سئیں میں ڈی I جی پنجاب، آئی جی پنجاب، ڈی پی او بکھر کوں خصوصی گزارش کرینداں کہ میݙی داد رسی کیتی ونڄے، میکوں ظلم توں بچایا ونڄے۔